ہک جگہ نا گرمی دھوئیں کڈھی پئی ہے، ٻیا جیڑھا اے شہباز شریف ہے نا، اللہ اینکوں خوار کرے، اے ذلیل کیتی پئے یار۔ مہنگائی تے مہنگائی، مہنگائی تے مہنگائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بھرا زاہد حسن تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگ۔ دوستو، دعا ہے اللہ پاک کنے تساں خوش ہووو، ٹھیک ٹھاک ہووو تے اللہ تعالیٰ ہمیشہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تے اچھا تھیوݨ والا ہے۔ تے تمام دوستیں بھراویں کنے ریکویسٹ ہے کہ جنہیں حالی تک اساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں فرسٹ آف آل ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، تاکہ جیڑھی نویں ویڈیو آوے تہاں بھراویں تک ٹائم تک پڄ ونڄے۔ دوستو، کافی ݙیہاڑے نا غیر حاضر رہی ہیسے تے یوٹیوب تے نا پراپر ویڈیو نہیں اپلوڈ کر سڳیا، کجھ مصروفیات ہی ایندی وجہ کنے نہیں کر سڳیا، تاں ایندے واسطے معذرت۔ تے اڄ ہک مقصد خاص دے تحت آئے سے تے انشاءاللہ تہاں بھراویں کوں ایہ ڳالھ سمجھ امسے۔ دوستو، ݙیکھ گھنو اڄ کل جیڑھے اپݨے پاکستان دی صورت حال ہے، ہک اتے جون دا مہینہ ہے، گرمی اتنی زیادہ ہے کہ دھوئیں نکتے ویندن۔ تے ݙوجھا ہے جیڑھا شہبازو ہے نا، ہیں دھوئیں کڈھ ݙتن، پتہ نہیں لڳدا ہیں ذلیل تھیوے شالا۔ 2 مہینے دے اندر، بلکہ مہینے دے اندر اندر 60، 65، بلکہ ہݨ تاں 70، 80 تے کم پڳے ون، پٹرول ودھا چھوڑیس، بندہ ہیݙے اوݙے ونڄݨ جوڳا نہیں رہ ڳیا۔ تے ہݨ سارا ݙیہاڑا گھر سکون اچ پن چے۔ چلو اے ہوندی مہربانی ہے، جیڑھا سارا ݙینہہ رول رلدے ہن نا، اوہے سکون اچ آ ڳئن۔ ادا لڳدے تساں قسم چا گھدی ہے کہ یار ہیں غریب کوں نا سپورٹ نہیں کرݨی تے اینکوں اڳی تے پروموٹ نہیں کرݨا۔ یار اساں نا یقین منو میں اتنی کوشش کریندا نا کہ تہاکوں ویڈیو پسند آوے، لیکن اڳوں رسپانس پتہ نہیں کیوں نہیں ملدا۔ میں سمجھدا کہ شاید اڄݨ وی ایندے وچ کوئی نہ کوئی کمی ہوسے کہ جیڑھا بھراویں دے نہ کمنٹ امدن، نہ ہی کوئی ݙسیندے کہ یار ویڈیو ایویں اچھی ہے۔ ٻیا باقی مرضی دے مالک ہو یار، اگر کوئی کمی بیشی ہووے تاں ݙسا ݙتی کرو۔ میں تاں ڈس ہارٹ تھی تے نا چینل بالکل چھوڑݨ تے آ ڳیا ہم کہ بس میں ہݨ ویڈیو نہ بݨیساں، لیکن ولا سوچم کہ یار تہاں جیہے لوکیں دے نال نا ٹچ کرݨ دا ہے کہ پلیٹ فارم ہے، تہاݙے نال ٹچ رہندوں۔ اگر چھوڑ ݙتوسے تاں ولا کجھ پچھے تے تھی ویسوں، تے ہیں واسطے کم چلائی پیوں، گزارا چلائی پیوں۔ تے تساں ہیں گزارے کوں نا مزید بہتر بݨوا سڳدو ساݙے نال، ساݙی سپورٹ کروا تے۔ تہاݙے جیڑھے حالات ہن نا، ہݨ میکوں شہباز شریف بݨنا پمسے تے کوئی ایجھا کم کرݨا پمسے نا کہ تساں خود مجبور تھی ویسو، کیونکہ اڄ کل نا اتنی مہنگا پٹرول تھی ڳئے نا، یقین منو بندے ݙے اگر پیسے نہیں وی ہوندے نا، پیدل ٹر تے تاں کونی ویندا تے ویساں موٹر سائیکل تے۔ پہلے حالات والے ہن، بندے آہدے ہن بھئی تیل مہنگا تھی وے، وݙے آہدے ہن جو بھئی متاں موٹر سائیکل کھڑاون، پر اتنا تیل مہنگا تھی ڳئے، موٹر سائیکل کھڑدا نہیں ݙٹھا۔ ہاں، اے ہے جو کجھ ہوندے جیڑھے یعنی کہ زیادہ کم تیز چلدا ہا، اوہ کوئی سلو تھی ڳیا، لیکن بندے موٹر سائیکل کھڑائے کونی۔ تے سݨݨ اچ اے وی امدا پئے کہ یار ڄݨ تیل مہنگا تھی تے اللہ کرم کرے ہݨ آپاں پاکستان تے، ٻیا باقی رہ تاں کجھ نہیں ڳیا۔ ایہو تیل ہا، چلو بندہ گھمدا پھردا ہا، کافی کم کار ہن۔ ہݨ جیئں تیل ودھے، ٻئے سودے وی ودھ ڳئے۔ ادا اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں ولا تہاکوں دعا ݙیندا پیاں تے ایں دعا دا اثر وی اللہ تعالیٰ تہاں تے کجھ کرے کہ یار اساں غریبیں تے نا تھوڑی شفقت کرو، اساں نویں یوٹیوبر ہیسے تے اساݙی تہاݙی ہیلپ تھیسے تے اساں اڳی تے امسوں تے انشاءاللہ تہاکوں اچھا اچھا یعنی کہ چیزاں ݙکھیسوں۔ تے بس مہربانی کیتی کرو، چینل کوں سبسکرائب کرو، جنہیں بندے نہیں کیتا، جنہیں کر گھدے تاں پوری ویڈیو واچ کرن۔ ٻیا باقی سارا کجھ تہاݙے سامݨے ہے یار، کجھ محنت اساں ہی کریندے پیوں۔ انشاءاللہ ہک ݙیہاڑے آپاں وی مونیٹائزیشن دے نیڑے تیڑے پڄ ڄلسوں۔ حالی کجھ حالات پتلے لڳے پن۔